دوست بو جور اولار، باخ. اوچ گونده هامی مندن ناهار شام ایسته‌ییر. پویادیر کی، بو گون ناهارا چاغیریب. اؤرگش. کیشیدیر، کیشی. اؤرگش. کیشیدیر. اللرین آغریماسین، داداش. به، به. بیلمیرم، بیزیم دلار انتیکه‌دیر ها. یوخ، ابوالفضل، باخ، بونو. ماسبارونلار دا چوخ قشنگ. چوخ قشنگ. اوف. باخ، سن کیشیسن. سن کیشیسن. پیمان. یوخ. گؤنر بیر آز. به، به. دوغرودان دؤیدو ها، دیزلندی. گردندی، گردن. خیر، قوی قالسین. دییشدی. قوی قالسین. او نمنه‌دیر؟ او منیم کوفته‌مدیر. وار، سنه یئتیشیر. شیمدی دور. حئیفدیر بو غذالار معروف اولونمایان. پویا بو گون بیله‌میزه شیشلیک دئییبدی. پس‌گردن دئییبدی. کوفته دئییبدی. فسنجان دئییبدی. بیر ده او جذاب فیله کباب کی، امین اولده گؤتوردو. محیطی ده کی گؤرورسونوز. واقعاً بازار ایچینده یا بو خاصا رستورانلارین بیریدیر دوخا. ایندی کی دئمک اولماز، ولی زعفران رنگینه باخ. آفرین، بو دا بیزیم جامیش کله‌میزدیر. بو دا جامیش کله. بابا، ای کاش بیز بو ایی‌نی ده ائله‌یه بیله‌یدیک، بیر انتقال وئرک. من غذالارین هامیسینی تست ائله‌دیم. پویانین دئییشی فسنجان بونلارین یا پرفروش‌ترین غذالارینداندیر. دوغلاری بی‌نظیردیر، شیشلیکلری واقعاً عالی‌دیر. دوغ هامی ایکی پارچا ایچمیشیک، منتظر اوچومونجو پارچا. بو دا پس‌گردن‌لردیر کی، آیری بیر زاد ایدی. بیز او قدر آج ایدیک کی، آخیردا بیزه دئییرلر کی، بیر دنه مخصوص سوپوموز وار. بو رشته سوپولاردیر کی، گتیر بورا. ایچینده جیگری اولور، بعضی گونلر اولار. گلدینیز، حتماً تست ائله‌یین. هم پویا، هم آی فرهنگی. بعد غذا ائله‌یه بیلرسینیز، سرویسی، چای، باقلاوا، قیسی ده میل ائله‌یه‌سینیز. غذا دا بی‌نظیردیر. سویون کناریندا چای بک ائدیر. دوخانین دا آدرسی بازاردا چارسوی صادقیه‌ده‌دیر. بازارچه یخچالدیر.